پوپاکیمیز اولدو 30 مانات. بیر دنه ده توخوموموز وار ایدی، او دا 32 تومن. بو دا 2 تومنمیش. 2000 تومن ده تخفیف سیخدیم، 110 تومن. 110. یئنه قابلی یوخدور. اللرینیز آغریماسین. اصلاً قابلی یوخدور. سیزین اسم شریفینیز نمنه اولور، حاج خانیم؟ اشرف محمدنژاد تندکار. خانیم محمدنژاد. محمدنژاد. نئچه ایلدیر بو ایشده وارسینیز؟ بو ایشده. من تقریباً 55 ایلدیر بو ایشده وارام. ائله قدیم باققال، سوپرمارکت ده ایندی دئییرلر. بلی، سوپرمارکتدیر. و بورا بؤیوکدور. بؤلموشوک ایکی دنه. اوشاقلار اورادا زرگرلیگه باخیرلار، من ده بورانی ائله ایشله‌دیرم بو جور. چونکی علاقه‌م وار، ایسته‌میرم بئله ییغیشدیرام. نه قدر آیاق اوسته دورموشام، ایشله‌یه‌جم. بو کی، بو جور، در واقع تجربه‌لی، گؤزل برخورد ائدیرسینیز و ایشله‌ییرسینیز و چالیشیرسینیز. او چالیشماغی ایسته‌ییرم سیزدن سوروشام کی، به هر حال ایندی بو انرژی وار، بو روحیه وار بیله‌زده. اصلاً اؤزومده خسته‌لیک بیلمرم.